موطن البر ومنبع العطاء ومجمع الأرحام والأقرباء وملتقى الأحبة والأصدقاء. على أرضه تقام الشعائر وبربوعه ترتبط المشاعر. إنه الوطن إرث الأجداد والآباء وأمانة في أعناق الأبناء. حبه فطرة وسجية وشيمة نبوية. انظروا إلى حب حبيبكم صلى الله عليه وسلم وحنينه إلى وطنه مكة، فحين خرج منها ودعها بنظرات ترق لها القلوب وكلمات تدمع منها العيون، فقال صلى الله عليه وسلم: ما أطيبك من بلد وأحبك إلي، ولولا أن قومي أخرجوني منك ما سكنت غيرك. خطبة الجمعة. ولقد ودعها وقلبه مرتبط بها. خرج بجسده منها وفؤاده متعلق بترابها. ولما كان الحب الصادق للوطن أساس بنائه وركن نمائه ومنطلق ازدهاره وسخائه، كان من أول ما فعله نبينا صلى الله عليه وسلم عند قدومه المدينة أن دعا ربه أن يزرع حبها في قلبه وقلوب أصحابه، فقال: اللهم حبب إلينا المدينة كما حببت إلينا مكة أو أشد. إنه الوطن يا عباد الله، مكانته لا تفي بها الكلمات ولا تحيط بها العبارات. نعبر عن حبه بالأقوال والدعوات: رب اجعل هذا البلد آمنا، ونترجم حبه إلى إنجازات، فهو أمانة في أعناقنا نرعاها ما عشنا، عملا بقول ربنا سبحانه وتعالى: والذين هم لأماناتهم وعهدهم راعون. نؤدي واجباتنا نحوه ونوفيه حقوقه، وما أكثر حقوق الوطن علينا، ومن أهمها الحفاظ على دينه والتمسك بلغته والاعتزاز بهويته واحترام مؤسساته والالتزام بقوانينه وبذل الوسع لرفعته وارتقائه. فالوطن شجرة تسقى بماء العطاء وتنمو ببذل الأوفياء. እና እንዴት ናችሁ? ደግ ናችሁማ አላችሁማ? ሀገርን ስለመውደድ ነው ልጆች የሚያወራው ጁምዓ ኹጥባ፣ ሀገርን ስለመውደድ። አድሚኖች ካላችሁ አስገባችሁ። እሺ الانتماء إلى الوطن حق من حقوقه، فإنه يزيده صلابة ومنعة وعزة ورفعة، ومن أعظم حقوق الوطن الدفاع عنه، ويكون بالكلمة التي تعبر عن أصالته وتظهر محاسنه وترد عنه الافتراءات وتتصدى للشائعات، كما يكون ببذل النفس والنفيس لرفعته وحراسة مقدراته وحماية مكتسباته، فذلك شرف عظيم وهدي نبوي كريم. فعن أنس رضي الله عنه قال: كان النبي صلى الله عليه وسلم أحسن الناس وأشجع الناس
ولقد فزع أهل المدينة ليلة فخرجوا نحو الصوت، وكان النبي صلى الله عليه وسلم قد سبقهم إلى مصدر فزعهم فاستقبلهم وهو يقول: لم تراعوا لم تراعوا. فضرب لنا وللأجيال أروع الأمثلة، وقدم أبلغ الدروس في الحرص على سلامة الوطن واطمئنانه، وعلى هديه صلى الله عليه وسلم سار أجدادنا وآباؤنا فدافعوا عن وطنهم ولم يكن فيه شيء، فحري بنا أن ندافع عنه اليوم بكل شيء، وقد أمدنا الله تعالى فيه بكل شيء، ولنا ولأولادنا فيه كل شيء، فنحن حاضره ومستقبله، وحصنه وقوته، ودرعه ومنعته، وإن تلاحمنا وتماسكنا وصدق انتمائنا إلى وطننا وولائنا لرئيسه وحكامه يرد عادية المعتدين. وعليكم السلام ورحمة الله وبركاته. ሰላም እንዴት ነሽ? አማን ነው። ሽክራ። እኔ ጥያቄ ልጠይቅ ነው። ነቢዩላህ ኑህ ማለት ነው ከአደም ጀምሮ ከዛ ቀጥሎ የተላኩ ነቢይ እሳቸው ናቸው አይደለ? በመካከላቸው ሌሎችም ነቢያቶች ይኖራሉ። فهو أول الرسل የመጀመሪያው መልእክተኛ አደም ነው። የመጀመሪያው መልእክተኛ ኑህ ነው። የመጀመሪያው ነቢይ ደግሞ አደም አለይሂ ሰላም ነው። በኑህ ጊዜ በኑህ ጊዜ የነበሩ ከሃዲያኖችን አላህ አጥፍቷቸዋል አይደለ? ኦኬ። የዛኔ ማለት ነው ሁሉም ሰው ነው የጠፉት ማለት ምድር ላይ ያሉ ሁሉ ሰው ጠፉ አይደለ? ያመኑትን ከኑህ ጋር መርከብ ላይ የተሳፈሩት ብቻ ሲቀሩ ከሃዲያኖች ሁሉ ጠፍተዋል። የዛኔ በኑህ አለይሂ ሰላም ዘመን ከሃዲያኖች ሁሉ ጠፍተዋል። አላህ ሱብሓነሁ ወተዓላ የካደ ሁሉ ጠፍተዋል። ኑህ አለይሂ ሰላም ዱዓ አደረጉ። ምን አሉ? ረቢ ላ ተዘር ዐለል አርድ ሚነል ካፊሪነ ደየር። በምድር ላይ አንድም ከሃዲ አትተው ብለው ዱዓ አደረጉ። አላህ ሱብሓነሁ ወተዓላ ከሃዲያኖችን አጥፍቷቸዋል። አማኞችን አይደለም፣ አማኞችን ነፃ አውጥቷቸዋል አላህ ሱብሓነሁ ወተዓላ። አንዳንድ ሀዲስ ላይ እኔ ሰምቼ ማለት ህፃናቶች ምናምን በዛ ጊዜ ጠፍቷል ምናምን ብዬ አሰብኩኝና ስጠይቅ አንዳንድ ሰዎች እስከ 40 ዓመት አላህ ሴቶችን እንዳይወልዱ አድርጓቸው ነበር ምናምን የሚባል ሀዲስ ሰማሁ። ሌላ ኡስታዝ ነው እንደዚህ የሚል ሀዲስ የለም። አላህ ማንንም አካል ህፃናትንም ቢሆን የካደን አካል ካልሆነ በስተቀር አይቀጣም። ህፃናትን አይቀጣም አላህ። ወማ ኩና ሙዐዚቢን ሐታ ነብዐሰ ረሱላ ይላል። እኔ መልእክተኛን ሳልክ የምቀጣ አይደለሁም ብሏል። ስለዚህ ነቢይ ተልኮ አልቀበልም ያለን አካል ነው ህፃናቶችን በፍጹም አያጠፋም። እሺ ማለት እንጃ። እኔ ሀዲስ ላይ ግን የሰማሁት እንስሳቶች ምናምን መርከቧ ላይ አብሮ ሂደዋል የሚባል ነገር ውሸት ነው። እንስሳቶች ሂደዋል አብሮ እንስሳቶች ሂደዋል። ስለዚህ አላህ ምን አለው? اجعل فيها من كل زوجين اثنين ከእያንዳንዱ ሁለት ወንድና ሴት የሆኑ ጥንዶች የሆኑን በመርከቧ ላይ አድርግ ብሎ አዘዘ። እያንዳንዱ እንስሳ ወንድና ሴት እየሆኑ መርከቧ ላይ ተሳፍረዋል። ለቀጣዩ ይራቡ ዘንድ በሚለው ማለት ነው። እሺ አመሰግናለሁ። ጀዛከላህ ኸይራን። እሺ አድሚኖች ሰው ማስገባት ትችላላችሁ። ويبسط في الوطن والاستقرار ويبسط في الوطن